بسم الله الرحمن الرحيم. أقيموا الصلاة ولا تكونوا من المشركين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، प्यारा मुसलमान भाइरो, अज़ीज़ दोस्तों, क़ुरान मजीद जी हिकु आयत सगुरी ऐं प्यारी जमात जे आॾो मूं तिलावत कई आहे, जंहिंजे बारे में चंद गुज़ारिशूं अव्हां जी ख़िदमत में मूंखे अर्ज़ करणियूं आहिनि। दुआ कयो अल्लाह ताला जल जलालुहु अमन वालुहु शाल पंहिंजे प्यारे हबीब करीम अलैहि सलात सलाम जे सदके मूं गुनाहगार खे हक़ बयान करण जी तौफ़ीक़ अता फ़रमाए। उन सां गॾु इहा बि दुआ कयो त अल्लाह ताला तव्हां ई असां सभिनी खे हक़ ऐं सच ॿुधी उन जे मथां अमल करण जी तौफ़ीक़ अता फ़रमाए। अव्हांखे ख़बर हुजणु खपे त असीं ऐं तव्हीं अल्हम्दुलिल्लाह सभई मुसलमान आहियूं। मुसलमानीअ जा अरकान, बुनियादी ॻाल्हियूं ऐं बुनियादी शर्त अल्लाह जे महबूब पाक अलैहि सलात सलाम जेके ॿुधाया आहिनि उहे पंज आहिनि। पहिरीं पहिरीं उन पंजनि रुकननि मंझां पहिरियों रुकन आहे ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। ॿियो रुकन इस्लाम जो आहे नमाज़। टियों रुकन इस्लाम जो आहे ज़कात। चौथों इस्लाम जो रुकन रमज़ान शरीफ़ जा रोज़ा ऐं पंजों इस्लाम जो रुकन आहे हज शरीफ़ करणु। ज़कात बि उनजे मथां आहे जंहिंखे ख़ुदा ताला साहिब निसाब कयो हुजे, माल जी बचत हुजेसि उन ते ज़कात आहे, ग़रीब ते कान्हे। हज बि उन शख़्स जे मथां फ़र्ज़ आहे जंहिंखे तौफ़ीक़ ऐं ताक़त हुजे, बैतुल्लाह शरीफ़ ताईं ओट मोट जो ख़र्च हुजेसि, पहुचण जी ताक़त, रस्ते जो अमन अमान, सिहत सलामती उन जे मथां हज फ़र्ज़ आहे। पर जे इहे ॻाल्हियूं ऐं शर्त न आहिनि त हज बि उन ते फ़र्ज़ कोन्हे। बाक़ी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह हर हिक खे चवणो आहे। नमाज़ उहा बि हर हिक खे पढ़णी आहे। रमज़ान शरीफ़ जे रोज़नि जे लाइ बि शर्त आहे, सिहत हुजे, मुसाफ़िरी न हुजे। बीमार जे मथां बि बीमारी वारनि ॾिहाड़नि में रोज़ा फ़र्ज़ कोन्हनि, ओतिरा ॾिहाड़ा भली कज़ा करे, चङो भलो थिए त वरी ओतिरा ॿीहर रोज़ा रखे। मुसाफ़िरी जे हालत में आहे, सफ़र ते वञे थो त रोज़ा हुन ते सफ़र जी हालत में उहे ॾिहाड़ा माफ़ आहिनि, मोहलत आहे। पर जेतिरा सफ़र में ॾिहाड़ा रोज़ा कज़ा थियनि, वापसि अची करे रमज़ान शरीफ़ गुज़ारण खां बाद में उहे सफ़र वारा रोज़ा वरी बि कज़ा कंदो, माफ़ वरी बि न आहिनि। पर सभिनि खां अहम शइ ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह चवण खां बाद में नमाज़ आहे। उहा एतिरी अहम आहे जो बीमारी में बि पढ़णी आहे, चङ भलाईअ में बि पढ़णी आहे, सफ़र में बि पढ़णी आहे, हज़र में बि पढ़णी आहे। जे बीही नथो सघे त वेही पढ़े, जे वेही नथो पढ़ी सघे त सुम्ही बि पढ़े। पर इशारनि ताईं जो हुकुम आहे त इशारा करे बि अल्लाह जो फ़र्ज़ अदा करे। جيترو قرآن پاڪ ۾ نماز جو تاڪيد آيل آ، ايترو شايد ڪنهن ٻي عبادت جو ڪونه هجي. بار بار رب ڪريم جل جلاله ومن والاه نماز جي تاڪيد فرمائي آ ۽ اسان مسلمانن کي بار بار اهو حڪم مليو آ ته توهان نماز ادا ڪيو. اڄوڪي جمعي تي مان توهان جي خدمت ۾ نماز جي اهميت جي باري ۾ ۽ نماز جي فرضيت جي باري ۾ ڪجهه ڳالهيون عرض ڪندس. رب تعاليٰ شل توهان ۽ اسان کي عمل جي توفيق عطا فرمائي. هر هڪ مسلمان کي خدا تعاليٰ جي ذات بابرڪات نماز پڙهڻ جي توفيق نصيب فرمائي. درود شريف بلند آواز سان پڙهندا هلو ته مان عرض ڪيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. اقيموا الصلاة ولا تڪونوا من المشرڪين نماز قائم ڪيو ۽ متان مشرڪ بڻيا هجو، نماز پڙهو، قائم ڪيو، مشرڪ نه ٿجو. تفسير لکن ٿا پيا. ان آيت ڪريمه جي هيٺان تمام تفسيرن ائين لکيو آهي ته الله تعاليٰ جي ذات بابرڪات هڪڙي پاسي نماز جي قائم ڪرڻ جو حڪم فرمايو آهي، ٻئي پاسي خدا تعاليٰ جي ذات بابرڪات فرمايو آهي ته مشرڪ نه ٿجو، نماز قائم ڪيو ۽ مشرڪ نه ٿيو، ان جو مطلب ڇا آهي؟ الله پاڪ جي ذات بابرڪات جي ان آيت مبارڪه مان بطور اشارة النص اسان کي ائين معلوم ٿي رهيو آهي ته نماز نه پڙهڻ مشرڪ جي نشاني آ، جيڪو نماز نه پڙهندو الله تعاليٰ جي ذات بابرڪات جي ان فرض کان پري هوندو، ممڪن آ اهو امڪان آ ٿي سگهي ٿو ته هن دنيا مان مري ته شايد مشرڪ ٿي مري وڃي. الله تعاليٰ شل اسان کي شرڪ کان بچائي چئو آمين. جيڪڏهن انسان مشرڪ ٿي ويو ته هن جي هڙ وئي هلي، ڪجهه به ڪونه بچندو. نماز پڙهو، الله فرمائي ٿو، ۽ مشرڪ نه بڻجو، ڇاجي ڪري ته نماز پڙهڻ وارو شرڪ کان بچي پوندو آهي. نماز شرڪ کي رد ڪندي آهي، نماز شرڪ جي نفي ڪندي آهي، نماز مسلمان کي شرڪ کان بچائيندي آهي. نماز ۾ خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات اها خوبي رکي آهي ته جيڪو نمازي هوندو آهي، الله جي فضل و ڪرم سان شرڪ جهڙي مرض کان بچي ويندو آهي. الله تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو آهي، ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء خدا تعالي جي ذات بابرڪات شرڪ کان سوا ٻيو هر گناهه معاف ڪندو آهي. جيڪي به خدا تعاليٰ جا گناهه هجن، انسان کان خطائون ٿي وڃن، اگر انسان الله پاڪ کان معافي گهري، ان کان توبه تائب ٿئي ته خدا تعاليٰ جي ذات بابرڪات ان کي ان گناهن کان بچائي ڇڏيندو آهي ۽ معاف فرمائي ڇڏيندو آهي، پر شرڪ اهڙو ته خراب مرض آهي جو الله فرمائيندو آهي هر ڏوهه بخشيندو آهيان، هر خطا معاف ڪندو آهيان، يعني خطا ڪندي ڪندي توبه نه به ڪري مري وڃي، ان ڏوهه ۾ مبتلا ٿي جهان ڇڏي وڃي، ٿي سگهي ٿو خدا تعاليٰ معاف فرمائي، پر الله تعاليٰ فرمائيندو آهي شرڪ ڪري مري ويندو مان اهو شرڪ جو گناهه معاف ڪو نه فرمائيندس. ايترو وڏو گناهه آهي شرڪ جو ته نماز الله جو فرض آهي، اهو نماز وارو فرض رب ڪريم جي ذات بابرڪات شرڪ سان گڏ لاڳو بيان فرمايو آهي ته نماز پڙهو متان مشرڪ ٿيا آهيو يعني نماز نه پڙهندؤ ته توهان مشرڪن ۾ شامل ٿي ويندؤ ڇاجي ڪري ته مشرڪ غير الله کي سجدو ڪندو آهي. نمازي الله کي سجدو ڪندو آ. مشرڪ الله کان سوا ٻئي جي آڏو جهڪندو آ. نمازي الله جي آڏو سر بسجود ٿيندو آ. رڪوع الله کي ڪندو آ. سجدو خدا کي ڪندو آ. قيام خدا جي لاء ڪندو آ. عبادت هن جي الله جي لاء هوندي آ. تڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته اقيموا الصلوة ولا تڪونوا من المشرڪين نماز قائم ڪيو متان توهان مشرڪ ٿيا هجو. ۽ هن آيت ڪريمه ۾ خدا تعاليٰ جي ذات لفظ به اقامت جو فرمايو آهي، اقيموا، قائم ڪيو. الله سائين ائين ڪونه فرمايو ته پڙهو، نماز پڙهو، الله سائين ائين ڪونه چيو. الله تعاليٰ فرمايو ته نماز قائم ڪيو. پڙهڻ ۾ ۽ قائم ڪرڻ ۾ فرق آهي. اسين اٺين ڏهاڙي اچي جمعو پڙهي هليا ٿا وڃون، وري ڇنڇر، آچر، سومر، اڱارو، اربع، خمس تائين ڇٽي. معافي ٿي وئي جهڙي اسان کان. جمعي جي ڏهاڙي خير جو اچي پڙهون ٿا پيا. اهو پڙهو ٿا پر قائم ڪونه ٿا ڪيو. قائم ڪرڻ جو مقصد اهو آ ته پنج ئي وقت نماز ادا ڪيو، جيئن جمعي کي توهان اهم سمجهو ٿا، الله پاڪ جو فرض سمجهي اچو ٿا پيا. محبوب مصطفيٰ عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا ته جمعي جي فضيلت پنهنجي جڳهه تي آ، پر توهان جيئن جمعي جي نماز کي فرض سمجهي پڙهو ٿا پيا ۽ قائم ڪرڻ ٿا اچو پيا، اهڙي طريقي سان پنج ئي وقت روزانو نماز قائم ڪيو، ڇو ته الله تعاليٰ جي ذات بابرڪات توهان تي پنج وقت نماز فرض فرمائي آ. صلوات شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه وري ٻيو دفعو صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه حضرت شاهه عبداللطيف ڀٽائي صاحب رحمة الله عليه به ان باري ۾ ارشاد فرمايو آ، نماز پڙهڻ جي لاء نه، بلڪ شاهه صاحب به نماز کي قائم ڪرڻ جو حڪم فرمايو آ، ڇو ته الله جي قرآن جو ترجمو ٿو ڪري. فرمائي ٿو، جي ڀائين جوڳي ٿيان، ته ڪر ڪلمي جي ڪار، پورو رهجان پنجن سان، آيا 30 نه ٽار، پوء تڏهن ڌاڳا ڌار، جڏهن راهه سڃاڻي رب جي. شاهه صاحب ائين ڪونه ٿو فرمائي ته پنج وڃي پڙهجان نه، فرمائي ٿو پورو رهجان پنجن سان. اهي پنج نمازون توکي پوريون پوريون پڙهڻيون آهن ۽ روزانو ادا ڪرڻيون آهن. رڳو پاڻ کي سڏائيندي مان موالي آهيان، مان جوڳي آهيان، مان صوفي آهيان، ڪنٺا پاتئي، ڪولابا پاتئي، وڏا وار کڻي ڇڏيئي، ڄنڊا ڇڏيئي، هٿن ۾ ڪڙا وڌئي. جوڳي ائين ڪونه سڏبي. حقيقت ۾ جوڳي ان کي چئبو آهي، الله جي راهه ۾ جوڳ ڪٽڻ وارو اهو هوندو آهي جيڪو پنج وقت نماز کي ادا ڪري. آيا 30 نه ٽار، رمضان جا روزا به قضا نه ڪجان، اهي 30 روزا خدا تنهنجي مٿان فرض فرمايا ٿي. پنج نمازون به ادا ڪر، 30 رمضان جا روزا به رک، پوء تڏهن ڌاڳا ڌار، اهي صوفين وارا، درويشن وارا، ٽپڙ ۽ وڳا ۽ ڌاڳا حال وصلا، تون ان وقت ڌاري جڏهين راهه سڃاڻي رب جي. رب جي راهه سڃاڻي ڪونه آهي گمراهه، نمونو وري تان صوفين وارو ڪيو وتي اهو ڪم جو ڪونهي ڪو. الله جو فرض آ جيڪو هر حالت ۾ ادا ڪرڻو آ. رب ڪريم جي ذات بابرڪات اسان جي مٿان پنج نمازون فرض فرمايون. خدا جي پياري حبيب پاڪ عليه السلام جو هڪڙو پيارو فرمان آ. حديث پاڪ توکي ٻڌايان تنهنجو ايمان تازو ٿي وڃي. الله جو حبيب سڀ چئو صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا. ته الله تعاليٰ جي ذات بابرڪات منهنجي امت کي ٻه نعمتون نصيب فرمايون آهن. يا رسول الله ڪهڙيون؟ امت جي لاء نعمتون ته تمام گهڻيون آهن پر خاص ڪهڙيون؟ پاڻ فرمائن ٿا اهي ٻه نعمتون اهم آهن. پاڻ ڪريم فرمائن ٿا پهرين پهرين نعمت منهنجي امت جي لاء نماز آ. ٻي منهنجي امت جي لاء نعمت حياء آ، حياء. امت جي لاء نعمت نماز، ٻئي نمبر ۾ امت جي لاء نعمت حياء. خدا جو حبيب ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا پيا، اهي ٻئي نعمتون جيسيتائين منهنجي امت ۾ هونديون، قيامت ڪانه ايندي، پر جنهن وقت ۾ اهي ٻئي نعمتون ختم ٿي وينديون ته منهنجي امت جي مٿان قيامت اچي ويندي. يا رسول الله! انهن ٻن نعمتن جي اهميت ڪهڙي آ؟ پاڻ فرمائن ٿا، حياء ۽ نماز دنيا مان ختم ٿي ويندي ته قيامت اچي ويندي. سڀ کان پهرين پهرين حياء ختم ٿيندو، ان کان پوء ٻئي نمبر تي نماز ختم ٿي ويندي. اما حياء ۽ نماز پاڻ ۾ گڏ هن، لازم ۽ ملزوم هن. حياء وارو نمازي هوندو آ، نماز واري کي حياء هوندو آ. محبوب پاڪ جي امت جي لاء نعمت آ، اها جيسيتائين نعمت اسان ۾ موجود آ، قيامت ڪانه ٿي اچي، خدا خير ڪري اها نعمت ختم ٿي وئي ته قيامت اچي ويندي. اڄڪلهه دنيا ۾ ڏٺو ويو آ ته حياء جو نالو نشان ئي ختم ٿي ويو آ. ڪاٿي وڃي ڪو حياء جو نالو رهيو آ. شل رب ڪريم حضور جي امت کي حياء نصيب فرمائي. اڳي مٿي اگهاڙو عيب هوندو هو. ماڻهو چوندا ها اڙي ڀلا فلاڻو اچئي ٿو مٿي اگهاڙو. اڄڪلهه مٿو اگهاڙو فيشن آ. جنهن جو مٿو ڍڪيل آ سو ڄٽ آ. جنهن جو مٿو ڍڪيل آ سو بيوقوف آ. جنهن جي مٿي تي پٽڪو آ سو جاهل آ. جنهن جي مٿي تي منهنجا پيارا دوست ٽوپي آ سو ملان ٿو ليکجي پيو. افسوس جو مقام آ. ۽ جنهن جو مٿو اگهاڙو آ، نياڻيء جي آڏو، ڀيڻ جي آڏو، پيء جي آڏو، ماء جي آڏو، مسجد ۾ به نماز پڙهڻ اچون ٿا ته گهرئون مٿو اگهاڙو ڪيو ٿا پيئون. الله جي گهر ۾ به نماز پڙهڻ واري ٽائيم تي به ٽوپي هٿ ۾ ڪانهي ڪا. مسيت ۾ جي به ڊونڍينداسين وتنداسين من ڪا ڇٻي لڀي ته مٿي تي رکئون. سچ ٻڌاء ابا حياء آهي ويو؟ اڳي منهنجا پيارا دوست گهر ۾ ڪڏهن به سوال ئي ڪونه ٿو پيدا ٿئي جو ريڊيو ڪو وڄائي. لڪي ماڻهو اوطاقن تي وڄائيندا ها، خبرون ٻڌندا ها. گانا ڪونه ٻڌندا ها، ڊراما ڪونه ٻڌندا ها، ريڊيي جو آواز گهرن جي ڀر ۾ بلند آواز سان ڪونه ڪندا ها. جيڪڏهن ڪو ٽريڪٽر وارو ڪو ڪٿان اچي لنگهندو هو ته آواز کي بند ڪري لنگهندو هو. يار ڳوٺ مان لنگهيو آهيان، حياء ٿو ٿئي، نياڻيون سياڻيون ٻچا ٻار لڳا پيا آهن. او منهنجا پيارا دوست عجيب زمانو اچي ويو آ. زمانو ته ساڳو آ پر اسان جا قلب خراب ٿي ويا آهن. اڄ ريڊيو ريڊيي جي ماڳ آ. ريڊيي جي ته ڳالهه تمام پري آ پر اگهاڙون فلمون انسان پنهنجي گهرن ۾ ويٺا ڏسن. ڊش انٽينا اسان جي ملڪ ۾ اچي ويون. اهي کاري جيڏيون وڏيون وڏيون انٽينائون اڳي ننڍڙيون ڏنڊي جهڙيون هونديون هيون. هاڻي کارو گهر تي ٽنگيو پيو آ. آمريڪا، لنڊن، ٻين ملڪن جا اگهاڙا فلم هلن ٿا پيا. پيء به ويٺو آ، ڌيء به ويٺي آ، زال به ويٺي آ، ڀيڻ به ويٺي آ، نونهن به ويٺي آ، ٻچا ٻار ويٺا آهن. غلط قسم جا فلم هلن پيا. ڌيء به ڏسي ويٺي، پيء به ڏسي ويٺو. خدا جو قسم آ مسلمان سچ ٻڌاء حياء رهيو. اها نعمت دنيا مان وئي هلي. پٽ کي پيء جو حياء ڪونهي، ننڍي ڀاء کي وڏي جو حياء ڪونهي، ڀاء کي ڀيڻ جو حياء ڪونهي، ڀيڻ کي ڀاء جو حياء ڪونهي، استاد کي شاگرد جو حياء ڪونهي، شاگرد کي استاد جو حياء ڪونهي، ننڍي کي وڏي جو حياء ڪونهي، پاڙي واري جو حياء ڪونهي، عزيزن ڪريمن جو حياء ڪونهي. او منهنجا پيارا دوست عجيب نعمت هي جيڪا الله اسان کان کسي ڇڏي آ. دعا ڪر ته شل اها نعمت خدا تعاليٰ اسان کي واپس ورائي ڏي. ڪهڙا سور سلجن، ڪهڙيون دانهون ڪجن، ڪنهن کي چئجي، روز توهان به ٻڌو ٿا، اسين به ٻڌايون ٿا پيا، پر اهڙو ته پٿر گهمي ويو آ جو هن ڪن مان ٻڌي هتان ڪڍي ٿا ڇڏيون پيا، جيسيتائين مسجد ۾ ويٺا آهون، سيسراٽيون ڀريون ٿا پيا، ٻاهر نڪتاسون، جهڙي هيس جيئن تهڙي وڃان تن ڏي. جهڙا هياسي تهڙا ڪو اثر ڪونه ٿو ٿئي. آخرڪار سبب ڇا آهي؟ منهنجا پيارا دوست آخري دور آ شل خدا تعاليٰ ايمان سان اسان کي رهائي. شل حياء سان خدا تعاليٰ رهائي. نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا الحياء من الايمان حياء ايمان جي نشاني آ. ٻي حديث پاڪ ۾ نبي پاڪ عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، الحياء والايمان قرنان، حياء ۽ ايمان پاڻ ۾ جاڙا ڀائر آهن، ٻئي گڏ رهڻ وارا آهن، ايمان هوندو ته حياء به هوندو، حياء هوندو ته ايمان به هوندو. الله جو حبيب ڪريم فرمائي ٿو، منهنجي امت جون ٻه نعمتون آهن، هڪڙي نعمت نماز آ، ٻي نعمت حياء آ. انهن ٻنهي نعمتن منجهان جڏهن هڪڙي ويندي ته ٻي به هلي ويندي. هاڻي حياء جو ته ڪم لهي ويو آ. نماز به ڪٿي وڃي بچي آ. دعا ڪر خدا مسلمانن کي نمازي بڻائي. درود پڙھ ته مان وري اڳتي عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد واله وسلم وري ٻيو دفعو صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و مولانا محمد واله وبارڪ وسلم. حضور پاڪ عليه السلام جي حديث پاڪ آ في الصلوة قرة العيني مسلمانو ٻڌي ڇڏيو مان محبوب محمد کي به نماز سان پيار آ ايترو ته پيار آ جيئن توهان کي ڀاء کي ڏسي اکيون ٺرنديون هن دوست کي ڏسي اکيون ٺرنديون هن عزيزن مٽن مائٽن کي ڏسي توهان جون اکيون ٺرنديون هن حبيب ڪريم جي ذات فرمائن ٿا مان محمد جون نماز ۾ اکيون ٺرنديون هن. نماز پڙهندو آهيان مون کي راحت ايندي آ. حبيبن ڪريمن جي پياري گهر واري امڙ عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي ته جڏهن به ڪو ڏکيو وقت يا غم ۽ ڳڻتيء جو ٽائيم نبي پاڪ جي مٿان اچي ويندو هو مان ڏسندي هيس ته خدا جو حبيب ڪريم تازو وضو ڪري مصلو وڇائي نماز پڙهندا ها مان عرض ڪندي هيس يا رسول الله ڏک واري ٽائيم تي تڪليف واري ٽائيم تي اوهان نماز پڙهندا هو حضرت عائشه صديقه کي خدا جي حبيب پاڪ فرمايو عائشه توکي خبر ڪانهي ڪا؟ الله پاڪ فرمايو آ ته جنهن وقت ۾ توهان جي مٿان ڪو مصيبت جو وقت اچي وڃي استعينوا بالصبر والصلوة صبر کان ۽ نماز کان مدد گهرندا ڪيو. مان محمد ڪريم کي ڳڻتي ٿيندي آ ته ڳڻتيء جي لاهڻ جي لاء مان محمد نماز پڙهندو آهيان. پوء جي الله جو فرض نماز ادا ڪندو آهيان ته منهنجون ڳڻتيون لهي وينديون آهن، منهنجي دل جا جيڪي غبار هوندا آهن سي ختم ٿي ويندا آهن. خدا جي حبيب امت کي عجيب نسخو سيکاريو آهي ته پريشان ٿين ته نماز پڙهه. اڄ ڪلهه بانواس هوندو بڻي يار ڇا ڪيان ڀيڻ صاحب دل ته گهڻو ئي ٿي پر اڄ موڊ ڪونهي. نماز پڙهڻ جي لاء موڊ ڪونهيس ڪو. الائي ڪيئن موڊ ٺهندو تنهنجو نماز پڙهڻ جي لاء؟ الله جو حبيب فرمائي ته تنهنجو موڊ نه ٺهي ته نماز پڙهه. ڳڻتي ٿي، قرض جي، مرض جي، بيماريء جي، دشمن جي، ڪيس جي، مصيبت جي، رزق روزيء جي تنگيء جي ڪهڙي به توتي مصيبت آ، الله جي گهر ۾ اچي نماز پڙهي دعا گهر خدا تنهنجا ٻيڙا ئي پار فرمائي ڇڏي. اسان عجيب نسخو ڦٽو ڪري ڇڏيو. پياري کان پيارو نسخو اسان ڇڏي ڏنو آ. خدا جي حبيب ڪريم اسان اسان کي سيکاريو آ. منهنجي رب ڪريم پاڪ قرآن ۾ ارشاد فرمايو آ، نماز نه پڙهڻ واري جي سزا ته پري آ، جيڪو نماز نه ٿو پڙهي اهو ته اڃا پري آ، پر رڳو نماز سستي سان ٿو پڙهي، پڙهي به ٿو پر سستي سان ٿو پڙهي، هن جي سزا خدا جو قرآن ٿو فرمائي. الله تعالي فرمايو، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون اهي ماڻهو جيڪي نماز سستي سان پڙهن ٿا، الله پاڪ فرمائي ٿو مان انهن جي لاء وادي ويل واري تيار ڪري ڇڏي آ، ان ويل جي واديء ۾ انهن ماڻهن کي وجهندس جيڪي ماڻهو نماز پڙهن ٿا پر سستيء سان. بي نمازي اڃا پري، سزا اڃا پري، پر نماز پڙهي به ٿو، پر رڳو نماز ۾ سستي ٿو ڪري. سستي جا ڪيئي قسم آهن، درود پڙهه ته مان توکي قسم ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم تفسيرن، حديث جي ڪتابن ۽ فقه جي ڪتابن سستيء جا اقسام لکيا آهن ته سستي ڪيئن هوندي آهي. الله جي محبوب پاڪ عليه السلام به ٻڌايو آهي، بزرگن به ٻڌايو آهي، عالمن درويشن به سمجهايو آهي. سستي جا قسم آهن، پهريون قسم سستي جو اهو آهي ته وقت ٿي وڃي نماز نه پڙهي، ويٺو آهي. ويٺو آ ويٺو آ بانگ آئي ته به ويٺو آ جماعت جي تڪبير لڳي اڙي پڙهنداسين واندو ويٺو آ ڪو ڪم ڪار ڪونهي نماز ٿي وئي جماعت ٿي وئي پوء آهستي آهستي ايندو مريضن وانگر خير جو ڏندڻ پيو ڪندو کوٽيندو پيو ڪن پيو هيڏي هوڏي واجهائيندو اچي خير جو وضو ڪيو نه ڪيو جهڙو پنهنجي منهن ٽڪر هنيون هليو ويندو. اهو به قسم نماز جي سستي جو آهي جو جماعت سان نماز نه ٿو ادا ڪري، جماعت سان الله تعالي قرآن پاڪ ۾ حڪم فرمايو آهي، اقيموا الصلوة وآتوا الزڪوة وارڪعوا مع الراڪعين نماز قائم ڪيو، زڪوات ڏيو ۽ رڪوع ڪندڙن سان گڏجي رڪوع ڪيو معنيٰ با جماعت نماز پڙهو. الله جماعت سان نماز جو حڪم ڪيو آهي، هي جماعت سان نه پڙهي، پڙهي به ٿو، اچي به ٿو، مسجد ۾ به اچي ٿو پر اهو آهي ساهون ۾ شمار آ، سستي ڪندڙن ۾ شمار آ. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو ته ان شخص جي مٿان به مان سزا اها رکي آ ته ويل وادي ۾ هن کي وڌو ويندو. ٻيو قسم سستيء جو، پڙهي ٽائيم تي ٿو، وقت تي نماز پڙهي ٿو پر سجدا ۽ رڪوع ائين ٿو ڪري جهڙو ڪڪڙ ٿو ٻاجهري چڳي. ڪڪڙ کي ٺونگا هڻندي ڏٺو اٿو ابا؟ ويو سجدو ڪندو زمين تي، الله پاڪ جو حڪم آ ته سجدو ڪري وري مٿي اٿي باقاعدي ائين ويهه جو تنهنجي پوري جان قرار وٺي، پر هي اتي جو اتي هٿ به کتا پيا هن، گوڏا به کتا پيا هن، نراڙ زمين تي لڳو پيو آ، رڳو ٿورڙو هيئن مٿي کي مٿي ڪري وري ٺڪا کان هيٺ ڪڍائي. اهو به ساهون ۾ شمار آ. رڪوع جي لاء حڪم آ، محبوب پاڪ عليه السلام فرمائن ٿا، رڪوع ائين ڪر جو تنهنجي پٺي برابر سڌي هجي، جيڪڏهن تنهنجي پٺيء جي مٿان ڪو پاڻيء جو ٿانء رکجي، خدا جو حبيب پاڪ فرمائي ٿو، اهڙي پٺي سڌي هجي جو تنهنجو پاڻي جو ٿانء هيٺ هارجي نه. اسان رڳو هٿ هيئن ابتا سبتا ڪري او هيئن، مٺي منڍي مٿي هوندي، چيلهه چٻي ڪانه ٿيندي جهڙو ڍونگي ۾ سور هجي، پٺيان ڌڙي ٻڌي پئي آ جهڙو پوئتي ڪو ڇڪيو بيٺو هجي. الله جي آڏو جهڪڻ ۾ ڏکيائي ٿي لڳي پئي، پر جي جهڪياسين سو به جهڪيا نه جهڪيا جهڙا، اتئون رڪوع ٿيندو، مٿي ڪونه اٿنداسين، هل ٻاروچا اڳتي اتئون جو اتي سڌو سجدي ۾. اهو به سستي ۾ شمار آ. الله جي حبيب پاڪ عليه السلام فرمايو آ ته گهٽ ۾ گهٽ تون سجدي ۾ ٽي دفعا چئو سبحان ربي العظيم. گهڻا دفعا چئجي ادا؟ ڏاڍي چئو ڇا چئجي؟ ڇا چئجي سبحان رڪوع جي حالت ۾. رڪوع ۾ چئو سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سجدي مان اٿي چئو سمع الله لمن حمده ان سان وري چئو ربنا لڪ الحمد ان کان پوء سجدي ۾ وڃ سجدي جي ٽائيم تي به الله جي حبيب پاڪ فرمايو آ تنهنجا بغل هي جيڪي تنهنجا بغل هن، ان کان تنهنجي ٻانهن جا ڏورا پري هجن، تنهنجو پيٽ تنهنجي سٿرن کان پري هجي، ڊگهو سجدو ڪر جيترو آرام سان ڪري سگهين، تنهنجا ٻئي هٿ اکين جي برابر هجن ۽ تنهنجون هي ٻانهون زمين کان پري هجن، نڪ به کوڙ، نراڙ به کوڙ، پٽڪو تنهنجو پري هجي، ٽوپي تنهنجي پري هجي، نراڙ تنهنجو ظاهر ظهور هجي، پوء الله جي درگاهه ۾ چئو سبحان ربي الاعليٰ. سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. پوء تنهنجو رڪوع به ادا ٿيندو، سجدو به ادا ٿيندو. اهڙي طريقي سان نماز پڙهندي الله پاڪ جي فرض ادا ڪندي خدا تعاليٰ جي ذات تنهنجي نماز قبول فرمائيندو. سرڪار فرمائن ٿا جيڪو اهڙي طريقي سان ادا نه ٿو ڪري سو به ساهون ۾ شمار آ يعني سستي ڪندڙن ۾ شمار آ جنهن جي لاء الله جو ڪلام فرمائي ٿو ته فويل للمصلين مصلي نماز ئي نماز پڙهڻ وارن جي لاء ويل آ ڪهڙا الذين هم في صلاتهم ساهون جيڪي پنهنجي نماز ۾ سستي ڪن ٿا نماز جي اندر سستي سان نماز ادا ڪن ٿا پيا هاڻي ويل ڪهڙي شيء آ ان جي باري ۾ مان توکي نبي پاڪ جو فرمان ٻڌايان حديث پڙهندو هل ويل کي سرڪار ڇا سڏيو آ؟ صلا صلات پڙھ بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله وسلم وري صلات وري صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم ويل خدا پناهه ڏي چئو آمين. عام طرح سان چئبو آ نه اڙي توکي ڪهڙو ويل پيو آ. ڪنهن ماڻهو تي ڪاوڙ ڪبي آ، ڀيڻا ڪو ويل پوئي، اڙي ڪهڙي ويل ۾ پيو آن، اڙي ڪهڙي ويل ۾ وجهي ڇڏيوئي. اهي عام لفظ آهن جيڪي توهان اسان استعمال ڪندا آهيون، پر توکي خبر آ ته ويل آهي ڇا؟ الله پناهه ڏي، چئو آمين. مديني جو تاجدار صلّي الله عليه وسلّم فرمائن ٿا ته جهنم جي تري ۾. ڇيڙي ۾، صفا آخري طبقي ۾، جاتي ماڻهو سڙن ٿا پيا، انهي جهنم جي تري ۾ هڪڙي کڏ آ. انسان کي جنهن وقت ۾ جلايو ويندو، اوهان ڏٺو آ ڪچي گوشت کي باهه ۾ وجهبو آ، ان مان پاڻي ٽمندو آ. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا، دوزخي زاني، شرابي، بي نمازي، بي حياء، چور لفنگا، گد حرام کائڻ وارا، شراب نوش، وياج خور، جنهن وقت ۾ جهنم ۾ جلايا ويندا، پوء هنن جي گوشت مان پونء نڪرندي، هنن جي گوشت مان رت نڪرندي، هنن جي گوشت مان گندو پاڻي نڪرندو، ايترو ته پاڻي گهڻي تعداد ۾ هوندو، نبي پاڪ فرمائن ٿا، اهو پاڻي هيٺ گڏ ٿي ڪري درياهه جي شڪل ۾ ٿي وهندو. واديء جي صورت ۾ ٿي وهندو، جيئن ڍنڍ وهندي آ، ڍورو وهندو آ، پاڻيء جو چڱو ڀلو واهه وهندو آ. الله جو حبيب فرمائي ٿو، اهو جهنمين جي جسم جو پاڻي، جيڪو باهه ساڙي ڍونڍ وارو پاڻي، گندو پاڻي، پونء وارو هوندو، اهو هيٺان وهندو ۽ وري ان ويل وادي جي هيٺان ٻيو دوزخ هوندو. نبي پاڪ فرمائن ٿا، ان پاڻيء کي اهو دوزخ ائين ٽچڪائيندو، جيئن ڪني ۾ پاڻي ٽچڪندو آ. سرور ڪائنات عليه السلام جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، ان واديء جو نالو آ ويل، جيڪا ڍونڍ واري، پونء واري، رت واري، ڪني پاڻي واري، جهنمين جي پيشاب ڪاڪوس واري گندگيء واري، گندي پاڻيء جي ڀريل، جنهن کي هيٺان دوزخ سان ٽچڪايو ويندو، ائين اٻرندي جيئن ڪني ۾ پاڻي اٻرندو آ. الله پاڪ جي ذات بابرڪات فرمائي ٿو، بي نمازي نه، بلڪ جيڪي نماز ۾ سستي ڪندا هوندا، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون قرآن ٿو فرمائي ته ان نماز ۾ سستي ڪرڻ وارن کي الله تعالي جي ذات بابرڪات ان ويل واديء جي اندر پاڻيء ۾ ٽسڪائيندو. ڪهڙو حال ٿيندو ادا؟ ڪهڙو بڇڙو حال ٿيندو ان جڳهه تي جو جنهن جاء تي پونء هجي، رت هجي، ڍونڍ هجي، پيشاب هجي، گندگي هجي، هر قسم جي انسان جي جسم جي خرابي گڏ ٿئي ۽ اها وري دوزخ جي باهه ۾ ٽچڪائي وڃي ۽ انهيء جي اندر اهڙي ماڻهوء کي خدا وجهي جيڪو نماز ته پڙهي ٿو پر سستيء سان ٿو پڙهي. الله جو قرآن ٿو چئي فويل للمصلين اهي نمازي انهيء واديء ۾ وڌا ويندا. شل الله جي ذات بابرڪات اسان کي ويل وادي کان بچائي. حضور ڪريم فرمائن ٿا ان ويل واديء ۾ ايتري بدبو هوندي آهي جو دوزخ به خدا کان پناهه گهرندو آهي. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ اها ويل وادي ۾ گندگيء جي ايتري بدبوء هوندي، ايتري عفونت هوندي، ايتري هن ۾ خرابي هوندي جو خدا جو محبوب پاڻ فرمائي ٿو ته ٻيو جيڪو جهنم باقي هوندو اهو باقي جهنم به پناهه گهرندو مولا اسان. ڪوئي نماز نه پڙهي تنهن جو حال ڪهڙو ٿيندو؟ جيڪو نماز جي ويجهو ئي ناهي ان جو ڪهڙو حال ٿيندو؟ اڄڪلهه مسلمانن نماز کي ايتري ته منهنجا دوست بغير اهميت جي سمجهيو آ، نماز کي بلڪل هلڪو سمجهيو آ جو مان سمجهان ٿو ته وڏيري جي وانگار جي سڏ جي به اهميت هوندي آ. زميندار سڏيندو بابا سڀاڻي وانگار آ. اچو وانگار تي سڀ ڪو خوشامد طور هڪ جي بجاء چار ڄڻا وينداسين. سائين رئيس، تو اسان ڏي نياپو ڪيو هو، مان پاڻ ته آيو هان پر هي ٻه همراهه ٻيا به وٺي آيو آهيان. رئيس کي وڻان، خوش ٿيان، چڱو ڀلو ٿئي، راضي ٿئي ته منهنجي سڏ تي آيا آهن. ڇا الله جي سڏ کي رئيس جي سڏ جيتري به اهميت ڪانهي؟ حي علي الصلوة، حي علي الصلوة، حي علي الفلاح، حي علي الفلاح. الله پاڪ جي طرف کان سڏ آ، اچو نماز تي، اچو نماز تي، اچو ڇوٽڪاري تي، اچو ڇوٽڪاري تي. او منهنجا پيارا دوست عزيز! الله پاڪ جو سڏ ٿيڻ کپي، رب تعاليٰ جي سڏ تي ماڻهو کي وڃڻ کپي. تون الله جي سڏ تي وڃ، رب تنهنجا ٻيڙا پار فرمائيندو. الله جي فرمان کي اهميت ڏي، رب ڪريم تنهنجا ٻيڙا پار فرمائيندو. الله جي سڏ جي مٿان عمل ڪر، انشاء الله تعاليٰ دين دنيا جون ڀلايون حاصل ٿي وينديون. نماز پڙهندي تنهنجي ڀلائي آ، ڪپڙا پاڪ، جسم پاڪ، نيت پاڪ، ارادو پاڪ، گناهه کان بچي پوندي. هڪ نماز کان ٻي نماز تائين خدا تبارڪ و تعاليٰ تنهنجي لاء عجيب انتظام فرمايو آ. مديني واري سائينء جي حديث پاڪ آ. پاڻ فرمائن ٿا ته هڪڙو نمازي جڏهن نماز پڙهندو آ، نماز پڙهي واندو ٿي گهر ويندو آ، پر هن کي وري انتظار هوندو آهي ته ٻي نماز جو ٽائيم اچي ته وري پڙهان. الله جي حبيب فرمايو ته جيڪڏهن ان انسان کان هڪ نماز کان وٺي ٻي نماز جي وچ تي ڪو صغيرو گناهه ٿي ويو، ڪو ان کان هلڪڙو گناهه ٿي ويو، ڪا خطا ٿي وئي، الله جي حبيب پاڪ ائين فرمايو آ ته هڪ نماز کان ٻي نماز جي وچ تي جيڪي به ان کان صغيرا گناهه ٿي ويا هوندا، اهي جڏهن هڪ نماز کان پوء ٻي نماز پڙهندو، وچ وارا گناهه خدا بخشي ڇڏيندو. الله اڪبر يا رسول الله حق چار يار صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله وبارڪ وسلم وري وري بلند آواز سان صلوات. اللهم صل علي سيدنا ونبينا مولانا محمد واله وبارڪ وسلم عليه. الله پاڪ جل جلاله امن والو جي نماز جا احڪام تمام گهڻا. هڪڙي بزرگ جو واقعو مان توهان کي ٻڌايان. اڳي به مان توهان کي اهو واقعو ٻڌايو آ، وري به توهان کي يادگيرو ڏياريان ته نماز جي ۽ بانگ جي ڪيتري اهميت آ. اسان جي بر صغير جو ڪامل ولي حضرت غوث العالمين غوث بهاوالحق ملتان وارو سڀئي چئو رحمة الله عليه وڏو ولي آ. سهروردي طريقي جو بزرگ آ، ان جي خدمت ۾ هڪڙو شخص آيو آ، عرض ڪئي قربان وڃان، مان توهان جو نالو ٻڌو آ، اوهان وڏا خدا جا ولي آهيو، صالح آهيو، مان چاهيان ٿو ته جيڪر اوهان جو مريد ٿيان، مهرباني ڪري مان کي پنهنجي طريقي ۾ شامل ڪيو. حضرت غوث بهاوالحق ملتان وارا رحمة الله عليه فرمائن ٿا، بابا هلي آ، الله وارن جو در ته کليو پيو آ نه ابا، رڳو اچڻ جي دير آ، خدا وارن جي هٿ تي رڳو هٿ رک ٻيڙا ئي پار. حضرت غوث العالمين رحمة الله عليه کي چيائين، قبلا مريد پوء ٿيندس، اڳ ۾ هڪڙو منهنجو شرط آ. ادا شرط ته مان پير ڪيان، تون وري مريد ڪهڙا شرط ٿو ڪرين؟ شرط ته پير صاحب رکي نه ابا، ته مان توکي مريد ڪندس پر هن شرط سان. مريد ٿو چئي سائين نه تو وارا شرط نه کپن مون وارو شرط کپي. وري بابا تنهنجو ڪهڙو شرط آ؟ چئي قبلا ڳالهه ٻڌ مان مريد ٿيندوسانء پر مان آهيان چور، چوري مون کان ڇڏي ڪانه ٿيندئي. جي وڻئي ته مريد ڪر، جي وڻئي ته جواب ڏي ته مان سوير پنڌ سان خير جو ڳوٺ پهچان وڃي. الله جي وليء دل ۾ سوچيو. ته شڪار ڦاٿو آ، جيڪڏهن شڪار کي ڇڏي ڏيونس ته قيامت ۾ الله مون کان پڇندو. هاڻي شڪار کي اهڙي اٽڪل سان ڦاسايان، اهڙو چئو کنڀيو ٿي ڦاسي جو وري جان ڇڏائي نه سگهي. خدا جا ولي حڪيم هن بابا حڪيم. اهڙا حڪيم هن جو انهن جي صحبت ۽ حڪمت اهڙي ته ڪم واري آ جو الله واري جي صحبت ۾ جيڪو آيو بدبخت آ ته نيڪ بخت ٿي ويندو. نڀاڳو آ ته ڀاڳ وارو ٿي ويندو، جهنمي آ ته جنتي بڻجي ويندو، بدقسمت آ ته نيڪ قسمت بڻجي ويندو. شرط رڳو آ ته الله وارن وٽ اچي. حضرت مولانا مولانا فريد الدين عطار رحمة الله عليه فرمائن ٿا پيا ته هر ڪه خواهد هم نشيني با خدا گو نشيند در حضور اولياء. سائين فرمائن ٿا ته جنهن کي دل ۾ شوق آ، جنهن کي دل ۾ تمنا آهي ته مان الله پاڪ جي درگاهه ۾ وڃي ويهان، الله سان وڃي ڪچهري ڪيان، انهي کي چئو ته رب بي مثال آ، تون رب کي ڏسي ڪونه ٿو سگهين، باقي هڪڙو ڪم ڪر الله وارن وٽ وڃ، الله وارن وٽ ويهي معنيٰ الله وٽ ويهي. الله وارن جي جنهن کي صحبت نصيب ٿي تنهن جا ٻيڙا ئي پار. ڇو؟ مولانا رومي ٿو فرمائي، يڪ زمانه صحبت با اولياء اڙي بهتر از صد ساله طاعت بي ريا. سو سال بي ريا عبادت ڪر، غار ۾ ويهي، چر ۾ ويهي، اڪيلو ويهي، ماڻهن جي ڏيکاري کان سوا الله الله سو سال ڪر، اهو به ڀلو ڪم آ، پر جيڪي خدا جي وليء جي ڪچهريء ۾ هڪڙي گهڙي ويٺي، اها هڪڙي گهڙي خدا جي وليء جي صحبت واري سو سال کان ڀلي آ. ڇو ته سو سال واري عبادت خدا جي مرضي آ، قبول ڪرئي الائي نه ڪرئي، خدا جي مرضي آ. پر الله واري جو ڪم ڪهڙو هوندو آ، جو هڪڙو هٿ تنهنجي ٻانهن ۾ وجهندو آ، ٻئي هٿ سان توکي الله وٽ پڄائي ڇڏيندو آ. الله واري جو ڪم اهو هوندو آ، جو ٻانهي کي هڪڙي سيڪنٽ ۾ خدا سان ملائيندو آ، خدا وٽ پهچائيندو آ. الله واري جو ڪم اهو هوندو آ، جو وڇڙيل ٻانها رب ڪريم جا رب سان ٻانها خدا جا ملائيندا آهن الله وارا. ته حضرت غوث العالمين سڀئي چئو رحمة الله عليه فرمايو ته هاڻي چور ته آيو آ، مريد ٿيڻ آيو آ، هاڻي هن کي چوان ته بابا نه نه چوري ته حرام آ، چوري ڇڏ، چوري نه ڪجان منهنجو مريد پوء ٿجان، ته هي مريد ٿيندو ئي ڪونه، مريد ٿيندو ڪونه ته ويجهو ڪونه ايندو، ويجهو ڪونه ايندو ته سبق ڪونه وٺندو، سبق ڪونه وٺندو ته فائدو ڪونه ٿيندس، حالي في الحال هن کي چوڻ وجهون ٿا پيا، پوء چوڻ پوندي ويندي انشاء الله تعاليٰ پاڻ ئي ڀلو ٿي پوندو. الله وارن جو علاج ئي عجيب قسم جو آهي. حضرت غوث العالمين رحمة الله عليه فرمايو ابا توکي اجازت آ چوري وڃي ڪجان، مريد ٿي منهنجو، هاڻي تو شرط رکيو آ ته چوريء کان مون کي نه روڪجان، منهنجو به ڀلا هڪڙو شرط آ، مان توکي چوري کان ڪونه ٿو جهليان، وڃ وڃي چوري ڪر. مريد منهنجو ٿي، پر چوري ڀلي وڃي ڪر، پر منهنجو به هڪڙو شرط آ. چي قبلا ڀلا چئو ڪهڙو شرط آ؟ الله جو ولي فرمائي ٿو شرط منهنجو اهو آ ته پنج وقت نماز پڙهجان، ڳوٺ ۾ هجين، جهنگ ۾ هجين، سفر ۾ هجين، ٻنيء ۾ هجين نماز نه ڇڏجان، پر نماز سان گڏ آذان به چئجان الله اڪبر الله اڪبر، اڪيلو آن ته به آذان چئجان، جهنگ ۾ آن ته به آذان چئجان، سفر ۾ آهين ته به آذان چئجان، آذان چوڻ کان پوء نماز پڙهجان، پوء توکي چوريء جي به اجازت آ، مان توکي پنهنجو مريد بڻايان ٿو پيو. هن واعدو ڪيو آ، الله جا ولي تو چوريء جي اجازت ڏني آ، مان کي ڳالهه قبول آ، مان نماز پنج وقت پڙهندس ۽ پنج ئي وقت آذان به ڏيندس. اڄ ڪلهه جو مولوي هجي ها نه سائين، اسان جهڙو ڪو چوي هين ڀڙا نڀاڳا، وري تون چوري ڪندين؟ توکي چوري جي موڪل ڪانهي، مدرسي ۾ پڙهين ته پڙهه، چوري جي موڪل ڪونه ڏينداسين. ڀلا مريد ٿي ته ٿي، چوري جي موڪل وري توکي ڪيئن ڏينداسين؟ ادا، خدا جي وليء کي خبر آ ته مان هن کي ڪهڙي نموني سان صحبت ۾ آڻيان ٿو. هن کي خدا جي وليء اجازت ڏني، هي هليو ويو، پنهنجي ڪم ڪار کي لڳو وڃي. هاڻي جٿي به هن کي ٽائيم ملي پيو، نماز به پڙهي پيو، بانگ به ڏئي پيو، پر رسو هٿ ۾ غريبن جا گهر به لوٽيندو وتي. اڄ هن جي ٻڪري ڪيائين، هن جو ڍڳو ڪيائين، توهان ڇا چوندا هو؟ ڪٽ مست. ڇا چوندا هو سائين؟ ڏاڍي ته چئو ابا. توهان ته ڪو نه آهيو، توهان ته سڀ نمازي آهيو، پر چوندا ڇا آهيو؟ سائين فلاڻو ڪٽ مست آ. اڙي ڪيئن؟ چيسين اڪيلو رات جو وڃي گهر کي کاٽ هڻندو آ. ٻيو چي اهڙو ته ڪٽ مست آ جو پوليس ماري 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 انڌو ڪري ڇڏيس، مڇون پٽي تري ڪيس پر چوري نه ڦاسي. اهو ڇا آهي؟ ڪٽ مست. ڇا آهي ادا؟ اهو ڪٽ مست يا بي حيا؟ ڏاڍي ته ڳالهايو. حيف مسلمان تنهنجي حال تي. پير سائين ڪوٽ ڌڻي سڀ جو رحمت الله عليه کانئن هڪڙو ماڻهو پڇي ٿو، قبلا! بهادر ڇا کي چئجي؟ ڪٽ مست ڇا کي چئجي؟ دلير ڇا کي چئجي؟ پاڻ فرمائن ٿا، توهان ڏسيو. چي، قبلا! اسان ته ان کي بهادر چوندا آهيون، جيڪو رات جو اڪيلو سفر ڪري، ٻوري اڍائي مڻي پاڻ کڻي وڃي، رات جو ڪاٺين جي ڀري جهنگ مان ڪري اچي، اڪيلو جهنگ مان وڃي، اڪيلو اچي، ان کي اسان بهادر چوندا آهيون. پاڻ فرمائن ٿا، توهان ان کي بهادر چوندا آهيو، پر مان ان کي بهادر ڪو نه ٿو چوان. مون کان جيڪڏهن پڇڻو اٿو ته بهادر ان جو نالو آ، جو سياري جي رات هجي، دلي جو ٿڌو پاڻي هجي، ان سان وضو ڪري تهجد جي نماز پڙهي. بهادر ان شخص جو نالو آ، جو ڇتي سياري ۾ ٿڌي پاڻيء سان وضو ڪري تهجد ادا ڪري. اسان وٽ ان کي ڪٽ مست ٿا جيڪو پاء مرچن جو پوليس وجهيس ته به چوري نه باسي. ها يا نه؟ اڳي مرچن جو رواج هو، هاڻي مرچ ٿي ويا آهن مهانگا، 80 روپيا ڪلو آ، پوليس به ڏاهي ٿي وئي آ، چوي ٿي مرچون ڪير ضايع ڪري، 2 روپئي جي برف وٺي اچو ته وجهونس. ناراض ته ڪونه ٿا ٿيو نه؟ مون کي پڪ آ ته هتي سڀ نمازي آهيو، چور ڪو به ڪونهي. نه ته چوي ها ملان بيهه ڏسي رهندوسانء. پر هاڻي منهنجو ڳوٺ هتي منهنجي چوري ڪندو ڪهڙي؟ مون وٽ پيا آهن رڳو ڪتاب ۽ قرآن، ٻه کٽون پيون هن، ٻيو ڇا کڻندو؟ باقي مون واري ڳوٺ پهتو ته پوء مان به ڏسي رهندوسانس. صلوات بلند آواز سان پڙهندا هلو. صلوات صلوات بلند آواز سان. او منهنجا پيارا ڀاء عزيز! همراهه وڃي چوري کي لڳو، ڳالهه ياد آ وسري وئي. او غوث العالمين جو مريد وڃي چوري کي لڳو. هفتو گذري ويو، دل ۾ سوچيائين ته مرشد به واهه جو مليو آ، مريد به ٿيو آ، سائينء چوري جي به موڪل ڏئي ڇڏي آ. پر هاڻي جڏهن مرشد ڀلو مليو آ ۽ چوريء جي موڪل به ملي آ، هاڻي ڇو نه چوري ڪنهن تمام وڏي گهر جي ڪيان جنهن مان گهڻو خزانو ملي. اهو ارادو ڪري هڪڙي بادشاهه جي وڃي محلات کي کاٽيائين. رات جو ٽائيم آ، محل بادشاهه جو ڀڳئين، ڀڃي هن مان پيتيون ڪڍيائين، هيرا، موتي، جواهر سڀ ٻاهر ڪڍي تيار ڪري، هاڻي پيٽين ٻڌڻ جي لاء هاڻي ڀڄڻ جي نيت پيو ڪري. اڃا جو کڻي ٻاهر نهاري ته صبح جي باک ڦٽي وئي آ، آذان جو به ٽائيم ٿي ويو آ ته نماز جو به ٽائيم ٿي ويو آ. بادشاهه سلامت جيڪو پنهنجي بستري تي آرامي آ. بادشاهه کي سالن کان وٺي ڪري دل ۾ ارادو هو ته ڪنهن الله جي ولي جي زيارت ڪيان، رب ڪريم مون کي ڪو خدا جو ولي ملائي، اهڙو ته الله جو ولي ملائي جو الله جي ولي جي دعا ٿيندي وڃي منهنجا ٻيڙا ئي پار ٿيندا وڃن. بادشاهه به خدا جي طلب ۾ آ، الله کي ڳولڻ جي طلب ۾ آ. هن همراهه جو باک پٽي ڏسي آ، هن کي پنهنجي مرشد جو قول ياد اچي ويو. مرشد ڇا چيو ته بانگ به ڏجان، نماز به پڙهجان. دل ۾ سوچي هاڻي ماشاء الله بانگ ته ڏيون ٿا، نماز ته پڙهون ٿا، پوء ڏٺو ويندو. اتي مال پيو آ، اتي پيٽيون پيون آهن، اتي کاٽ لڳو پيو آ. وضو ڪري ڪعبي پاڪ ڏي منهن ڪري، بادشاهه جي محل ۾ پوئين پاسي بيهي بانگ ٿو ڏي، الله اڪبر الله اڪبر الله اڪبر الله اڪبر. آذان جو ڏنئين، چوڪيدار بادشاهه جا ڦريا پي، هنن چيو هي ڪهڙو اوپرو آواز آ؟ اڃا جو نهارن ته بادشاهه جو کاٽ به لڳو پيو آ، پيٽيون به نڪتيون پيون آهن. آذان ختم ڪري همراهه نماز ۾ پوتي وڇا نماز پڙهي رهيو آ. ٻه ماڻهو مٿان بيٺا، ٻه ماڻهو بادشاهه ڏي ڀڄي ويا. بادشاهه کي چيائون سائين هڪڙو چور آ، پر عجيب چور آ، تنهنجو خزانو کاٽ هڻي ڪڍيو اٿئين، پيٽيون سون جون، موتين جون، هيرن جون، جواهرن جون، اهي به ٻاهر ڪڍيو ويٺو آ ۽ وري خير جو بانگ به ڏني اٿئين ۽ پوتي وڇائي نماز به بيٺو ٿو پڙهي پيو. بادشاهه سلامت کي ان نماز جي برڪت، بانگ جي برڪت، ان الله جي ولي جي فيض ۽ مهربانيء جي ڪري دل ۾ خيال پيدا ٿيو. چوڪيدارن کي چيائين اهو چور ناهي. ڇا چيائين اهو چور ناهي. اڙي سائين کاٽ لڳو پيو آ، پيٽيون نڪتيون پيون آهن، ڀت ڀڳي پئي آ. بادشاهه سلامت ٿو چئي، چور آيو هو، پر چوري ڪري اسان جو خزانو کنيائين پي. ان الله جي وليء کي خدا موڪليو آ. الله جي وليء اسان جو خزانو بچايو آ. هن کي ڏسي چور ڀڄي ويو آ. الله جو ولي نماز ٿو پڙهي. تنهنجي ڪري متان هن جي بي ادبي ڪئي اٿو، مون کي هن وٽ وٺي هلو، مان هن جي زيارت ٿو ڪيان، متان هن کي گهٽ وڌ ڳالهايو اٿو. بادشاهه سلامت هلي آيو آ، چور نماز ۾ بيٺو آ، بادشاهه گوڏا ڀڃي هن جي آڏو ويٺو. چور دل ۾ سوچيو ته هاڻي ته مري ويس، پر دل ۾ سوچئين ته جيڪو گوڏا ڀڃي ويٺو آ، سو ٻڌڻ ڪونه آيو آ، پڪ عقيدت ۽ ارادي سان آيو آ. دل جو دل ۾ دعا گهري، او منهنجا مولا! مان ته چور آهيان، مان ته کاٽ هڻڻ وارو آهيان، پر هن تنهنجي نماز، تنهنجي بانگ جي صدقي بادشاهه منهنجو عقيدتمند ٿي اچي ويٺو آ. او منهنجا مولا! مان اتي دل جو دل ۾ آئنده توبه ٿو ڪيان، مون کي گناهن کان بچائجان، وري چوري نه ڪندس. الله اڪبر. يا رسول الله. هٿ چار يار. اي منهنجا مولا! مان وعدو ٿو ڪيان، آئنده جي لاء توبه ٿو ڪيان، هي بادشاهه مون ۾ سٺو ارادو رکي ويٺو آ، آهيان چور، پر مون کي هي نيڪ ٿو ڀانئي پيو، هاڻي منهنجا مولا مون آئنده توبه ڪئي، مون کي هدي هادي هدايت نصيب فرماجان. نماز پوري ڪري سلام ورائي ٿو، رب ڪريم ساهه جي رڳ کان به ويجهو آ، خدا چور جي به دعا ٻڌندو آ، هن وليء جي دعا جو اثر ٿيو، آيو چور هو، نيت ڪيائين ته به چور هو، سلام ورائي ٿو، توبه تائب ٿيو، خدا جي ذات هن کي ولي بڻائي ٿو ڇڏي پيو. بادشاهه هن جي قدمن تي ڪري پيو آ، مون کي مريد بڻاء، مان تنهنجو مريد ٿو ٿيان، هڪ ته تنهنجي ڪري منهنجو خزانو بچي پيو آ، ٻيو وري الله پاڪ مون کي گهر ويٺي ولي ملايو آ. دل ۾ چئي ته آهيان ته چور بدمعاش، پر الله کڻي منهنجي لڄ رکي آ. نتيجو اهو نڪتو جو بادشاهه هن جو مريد ٿي پيو ۽ اهو شخص خدا جو ولي بڻجي ويو ۽ آئنده جي لاء توبه تائب ٿي ڪري هميشه هميشه جي لاء پڪو نمازي بڻجي ويو. ابا اها ڇا جي برڪت چئو آذان جي، ڇا جي برڪت چئو نماز جي، نماز جي برڪت، آذان جي برڪت جو چور کي خدا جي ذات بابرڪات مرهي ڇڏيو، چور جي مٿئون خدا جي ذات بابرڪات راضي ٿي ويو. الحمدلله توهان اسان چور ته ڪونه آهيون، مصطفيٰ جا امتي آهيون، کڻي گنهگار هونداسين، الله جي ذات ان شاء الله تعاليٰ نماز جي صدقي اسان جا توهان جا گناهه بخشي ڇڏيندو. الله تعاليٰ قرآن پاڪ ۾ فرمايو آهي، ان الصلوة تنهي عن الفحشاء والمنڪر نماز بي حيائيء کان ۽ برن ڪمن کان روڪيندي آهي. جيڪو ماڻهو نمازي هوندو آهي خدا تعاليٰ جي ذات بابرڪات ان کي بي حيائيء کان به بچائيندو آهي ته برن ڪمن کان به بچائيندو آهي بشرطيڪ الله جي نماز سچي دل سان ادا ڪري. درود پر توکي هڪڙو واقعو ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا. مولانا محمد وآله واصحابه وسلم وري ٻيو دفعو صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه نبي پاڪ عليه الصلوة والسلام جي ذات بابرڪات جي فرمان ۾ ۽ محبوب پاڪ جي طريقي ۾ برڪت آ. مسلمان اخلاص سان، خلوص سان، سچي دل سان الله پاڪ جي جيڪا به عبادت ڪندو آ، خدا جي ذات بابرڪات اها ان جي منظور فرمائيندو آ. اسان جي مٿان الله پاڪ پابنديون رکيون آهن. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، مروا صبيانڪم بالصلوة او مسلمانو! مان الله پاڪ جو فرمان توهان کي ٻڌايان ٿو، نبي سائين فرمائن ٿا، مروا صبيانڪم بالصلوة اوهان پنهنجي ٻچن کي نماز جو حڪم ڪيو. ڪنهن کي حڪم ڪيو؟ ڏاڍي ته چئجان. ٻچن کي ڪير چوندو جيڪو پاڻ نمازي هوندو. پر پاڻ بي نمازي آ ٻچن کي چوندو؟ پٽ چوندس بابا تون ڪونه ٿو پڙهين مون کي ڇو ٿو چوين؟ ڌيء پاڻ چوندس ابا تون مون کي ٿو چوين نماز لاء پاڻ ته پڙهين ڪونه ٿو پيو. زال کي چوندو نماز پڙهه. مائي چوندي پاڻ پڙهين ڪونه اسان کي ڇا جي لاء ٿو چوين پيو. نه ان جي لاء حڪم آ ته اڳ ۾ پاڻ پڙهو ان کان پوء خدا جو حبيب ٿو فرمائي ته توهان پنهنجي ٻارن کي نماز جو حڪم ڪيو. حديث پاڪ ۾ ايندو آ ته ستن سالن جو ٻار ٿئي ڌيء هجي چاهي پٽ هجي ست سال جو ٿئي ته ان کي حڪم ڪيو ته نماز پڙهي. اٺن سالن جي کي به حڪم ڪرڻو آ، نون سالن جي کي به حڪم ڪرڻو آ، ڏهن سالن جي ٻار کي به حڪم ڪرڻو آ. حبيب ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، پر جڏهن توهان جو ٻار ڏهن سالن جو ٿئي ته اضربوهم بالخشبة خدا جي حبيب پاڪ عليه السلام فرمايو آ، هاڻي حڪم نه ڪيو ڏهين سال جو ٻار نه پڙهي ته سوٽي کڻي مار ڪڍوس. ڇا ڪيوس؟ لٺ کڻي مار ڪڍوس، اضربوهم بالخشبة، هن کي مار ڪڍو. هاڻي ڏهين سال جي ٻار کي سوٽيء سان مار ڪڍجي ۽ جيڪو 50 سال جو نه پڙهي تنهن کي ڇا ڪجي؟ فقير جان محمد ٿو چئي ته ڦاهو ڏجيس. هاڻي جي ڦاهو ڏبس ته پوء باقي بچندو ڪير، ڪير نماز پڙهندو؟ هو ته پورو ٿي ويندو. تنهنجي ڪري الله پاڪ جل جلاله امن والو جي محبوب فرمايو آ، اهو اسان جي لاء گويا نصيحت آ ته ڏهين سال جي ٻار کي مار ڪڍي به نماز پڙهائڻي آ ته پوء اسان جيڪي عاقل، بالغ، جوان، تندرست، صحيح سلامت آهيون، اسان جي لاء به تعزير مقرر آ. نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي زماني پاڪ ۾ حڪم هوندو هو ته جيڪو نماز نه پڙهي، الله جو حبيب ان کي ديڙا هڻائيندو هو. هن کي چابڪ هڻائيندو هو. ايتري قدر جيڪڏهن ڪنهن ڪم ۽ ڪاروبار جي ڪري روڪجي پوندو هو ته محبوب جي ذات هن کي واڙائي ڇڏيندا ها. پاڻ فرمائيندا ها ته جنهن ڪم جي ڪري تو نماز نه پڙهي آ، هاڻي ان ڪم کان توکي سيڙائي ٿا ڇڏيون. سڄو ڏينهن ڪوٺي ۾ واڙيو پوء ته قدر ٿئي ته نماز جي ڪيتري اهميت هوندي آ. الله پاڪ جي ذات بابرڪات جي فرمان تي عمل ائين ٿيندو آهي، جيسيتائين تعزيرات اسلام تي عمل ڪيو ويندو ته ان تي عمل به ڪبو، پر جي تعزيرات اسلام تي عمل نه ڪبو ته پوء عمل ڪونه ٿيندو آهي. حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه پنهنجي درگاهه مبارڪ واري مسجد جي آڏو هڪڙو ڪاٺ رکي ڇڏيو هو، ڪاٺ. اڄڪلهه انهي ڪاٺ جو رواج ڪونهي. عام طرح سان چوندا آهن، اڙي تون مون کي ڪهڙو ڪاٺ ۾ وجهندين، توکي موڪل آ تون وڃي ڪاٺ ۾ وجهاء. ڪاٺ هڪڙي قسم جو قيد هوندو هو. انهي ڪاٺ ۾ ٽنگ هن جي وجهي، مٿان ٻي ڪاٺي ورائي، هن کي تالو ڏئي ڇڏيندا ها. ٻروچن جي ملڪ بلوچستان ۾ اڃا هن جو رواج آهي. قومي سردار جيڪي آهن وڏيرا، انهن جي اوطاقن جي آڏو ڪاٺ پيو هوندو آهي. ٽنگ همراهه جي وجهي، مٿان تالو هڻي اس ۾ رکي ڇڏيندا. پوء ٻه ڪلاڪ، چار ڪلاڪ پوء رڙيون ڪندو گهوڙا اڙي هاڻي پٺي ٿي سڙي پئي، هاڻي مون کي معاف ڪيو. پوء هائو ڪندو، ڏنڊ ڏيندو، وعدا ڪندو، پڪا قسم کڻندو، پوء هن کي ڇڏيندا ها. حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه به مسجد جي آڏو ڪاٺ رکي ڇڏيندا ها. هڪڙو سندن صاحبزادو هو، پٽ هو، نماز پڙهيائين پر جماعت کان سوا. جماعت ختم ٿي وئي پوء آيو. پير سائين سردار کي چيائون قبلا اوهان جي فرزند نماز ڪانه پڙهي آ. پير سائين سردار فرمايو ته ڪاٺ ۾ وجهوس. ان پنهنجي صاحبزادي کي ٽنگ کان وٺي ڪري ڪاٺ ۾ وجهي ڇڏيو. صاحبزادي وعدا ڪيا، وچن ڪيا، قبلا آئنده نماز ڦٽي نه ڪندس. ۽ صاحبزادي کي اتفاق سان ڄنگهه ۾ ڦرڙي هئي. اندر جو ڪاٺ ۾ وڌئون ته رت وهي پئي. پاڻ فرمايو، ابا! اسان توهان جا خير خواهه آهيون، هيء دنيا جي رت دنيا ۾ وهندي، اهو ڦٽ ڇٽي ويندو، پر جي نماز نه پڙهندؤ، سستي ڪندؤ ته ويل وادي ۾ خدا توهان کي وجهي ڇڏيندو. ان جي اهڙي سزا آهي جو خدا تعاليٰ شل پناهه ڏي، جنهن واديء کان جهنم جي باهه به پناهه گهرندي آهي. او مسلمان! اندازو ڪر، اسان مسلمان نماز کي ڇا ٿا ڀانيون پيا؟ اسان جي ليکي مڙئي خير آ، ملن جي مٿو فرض آ، اسان جي مٿو فرض ڪانهي ڪا. اوهان سڀن ڪلمو ڀريو آ، لا اله. الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم هاڻي جڏهن توهان لا اله الا الله محمد رسول الله چئو ته هاڻي توهان تي نماز فرض آ، نماز ضروري آ، نماز هر حال ۾ لازم آ، نماز هر وقت ۾ پڙهڻي آ، الله جي فرض کي ادا ڪرڻو آ. چاچا ڪهڙي چٺي آ؟ سرها بلند آواز سان. صلا صلا بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. اوهان کي خبر آ ته پاڻ گهر جي لاء. گهر جي ڪم ڪار جي لاء ڪيڏي سختي ڪندا آهيون. ڪپڙا ڌوپي نه ملن، جهيڙو ڪنداسين گهر ۾. چانهه نه ملي، جهيڙو ڪنداسين. ماني ٽائيم تي نه ملي، گهر ۾ فساد ڪنداسين. گهر ۾ ڪاوڙ ڪنداسين. پر ڪڏهن منهنجا ڀاء گهر واريء کي، نياڻيء کي، پٽن کي، اولاد کي چيو اٿي ته بابا نماز ڇو نٿا پڙهو، نه پڙهندو ته مار ڏيندوسانء. پرواهه ئي ڪانهي ڪا، ڳڻتي ڪانهي ڪا. ياد رکجانء خدا جو حبيب ڪريم عليه السلام فرمائن ٿا، ڪلڪم راع و ڪلڪم مسئول عن رعيته توهان ڌنار آهيو، الله پاڪ جي ذات بابرڪات توهان کان قيامت جي ڏهاڙي ڌڻ جي پڇا ڪندو. پٽ تنهنجي ڌڻ ۾ شمار آ، ڌيء تنهنجي ڌڻ ۾ شمار آ، زال تنهنجي ڌڻ ۾ شمار آ، نوڪر تنهنجي ڌڻ ۾ شمار آهن، استاد ته شاگرد تنهنجي ڌڻ ۾ شمار آهن، جيڪڏهن ڳوٺ جو چڱو مڙس آن ته رعيت راڄ تنهنجي ڌڻ ۾ شمار آ. الله پاڪ جي ذات بابرڪات تو کان پڇا ڪندو. ماڻهو چوندا آهن مولوي صاحب ڇا ڪيئون؟ مٿو ته پيري ۾ ڦاڙائڻو ڪونهي ڪو. ڇورن کي چونداسين ته ڏنڊا ٿا هڻن پيا، تنهنجي ڪري چپ ڀلي آ. او منهنجا ادا ڏنڊا ڪونه لڳندا، تون حق جو ڪلمو چئو انشاء الله الله تنهنجي مدد ڪندو. ڀٽائي صاحب فرمائن ٿا هلي ايندم هوت. پر آئون به اڳڀري ٿيان، متان چوي بلوچو ته ڪمينيء مان ڪين نه ٿيو. الله جو حڪم احڪام پهچاء، الله جو فرمان پنهنجي اولاد تائين پهچاء، پنهنجي گهر وارن تائين پهچاء، پنهنجي آڙي پاڙي تائين پهچاء، هر هڪ کي حق جو ڪلمو چئو، انشاء الله تعاليٰ خدا تنهنجي مدد ڪندو. خدا مدد ڪندو ابا. پر جي چونداسي ئي نه، بس ڪري ويهنداسي ته گهر ۾ جهيڙو ٿو پوي، گهر ۾ فساد ٿيندو. هاڻ ڪير ڇوري کي چوي، ڪير مائيء کي چوي، ڪير گهر وارن کي چوي، گهر ۾ ڪم خراب ٿي ويندو ته پوء تنهن جي معنيٰ معاشري ۾ ڪنهن کي چئجي ئي نه، سڀ چپ ڪري ويهون، پوء ته سڄو جهان بي نمازي بڻجي وڃي. اوهان جو فرض آ، اوهان جيترا به مسجد ۾ موجود آهيو، اوهان پاڻ به نماز جو پڪو واعدو ڪيو ۽ گهر وارن کي به پڙهائڻ جي ڪوشش ڪيو. ڪوشش ڪندؤ اوهان؟ انشاء الله ٿا ڪيو. توهان چئو ٿا مولوي صاحب هائو هتي ڪري وڃون ۽ ڦاسي وينداسين، ڳوٺ وڃون لٺ اڀي بيٺي هوندي ته پوء تون ٿورو ڇڏائڻ اسان کي ايندين. بابا ڇڏائڻ جو سوال ئي ڪونهي ڪو، اوهان الله جو پيغام پهچايو رب توهان جي مدد ڪندو. خدا جي پيغام کي پهچائيندؤ انشاء الله تعاليٰ خدا توهان جو مددگار آ. ڇا هي مولوي جيڪي حق جو ڪلمو چون ٿا سي روز مار ٿا کائن ڇا؟ ڳالهايو ابا. هي جيڪي حق جو پيغام پهچائن ٿا سي روز پيا ڪٽجن ڇا؟ نه نه الحمدلله ڪا به ڳالهه ڪانهي ڪا. مون ته ڏٺو آهي ته حق جي ڪلمي چوڻ واري جي خدا دين ۾ به عزت ڪندو آهي ته دنيا ۾ به عزت ڪندو آهي. جيڪو حق جو پيغام پهچائيندو آهي هن دنيا ۾ به سرخرو آهي انشاء الله اميد آهي ته آخرت ۾ به سرخرو هوندو. تون حق جو ڪلمو چئو مجاهد ٿي ڪري انشاء الله تعالي خدا تنهنجي مدد ڪندو پوء جنهن جي خدا مدد ڪندو تنهن جا ٻيڙا ئي پار ٿي ويندا. هاڻي نماز سان متعلق تمام گهڻيون ڳالهيون آهن. نماز سان متعلق وضو آ، نماز سان متعلق استنجو آ، نماز سان متعلق ڏندڻ جي ڳالهه آ، نماز سان متعلق واجب هن، نماز سان متعلق سنتون هن، نماز سان متعلق فرض هن، نماز سان متعلق نفلن جا مسئلا هن، ڪيئي ڳالهيون آهن، ان شاء الله حياتي هوندي ته آئنده توهان کي اهي مسئلا تفصيل سان جدا جدا ٻڌائبا، ڪوشش ڪيون ٿا من خدا ڪري هڪڙو به نمازي ٿي پيو ته اسان جا ٻيڙا پار ٿي ويندا. ٽائيم پورو ٿي ويو الله پاڪ کان دعا گهرو اسان جيڪو به حق جو ڪلمو ٻڌو آهي الله تعالي اسان کي ان تي عمل جي توفيق عطا فرمائي وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. اتي بشڪ ڪجي يا قبرستان ۾ بشڪ ڪجي مهرباني ڪري اسان کي ان باري ۾ ٻڌائجو منهنجا سهڻا. توهان مديني ۽ مڪي جي مسلمانن کي جيڪڏهن ختم بخشڻ چاهيو، شاهپور مان دعا گهرندو، مديني ۾ توهان جي دعا پهچي ويندي. پر مديني وارا اوهان جي لاء دعا گهرن، قرآن پاڪ جو ختمو پڙهي اوهان کي بخشن ته مديني وارن جي دعا اوهان تائين پهچي ويندي. اهو ڪو ضروري ڪونهي ته ختم پڙهي قبرستان تي وڃجي. ها جيڪڏهن آساني آ، سهولت آ، آرام سان ماڻهو اتي پهچي سگهي ٿو ته پوء اتي ٻه فائدا آهن. هڪڙو فائدو اهو آ ته نبي پاڪ عليه السلام فرمائن ٿا جيئن جيئرو ماڻهو جيئري سان ملاقات ڪري خوش ٿيندو آ، يار ڀاء مليو آ، دوست مليو آ، پٽ مليو آ ته نبي سائين فرمائن ٿا قبرستان وارو به توهان کي ڏسي ائين خوش ٿيندو آ جيئن جيئرو ماڻهو جيئري سان ملاقات ڪندو. حضور عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، مان توهان کي اڳي جهليو هو ابتداء اسلام ۾ پر هاڻي توهان کي نٿو جهليان، توهان قبرستان ۾ وڃو، قبرن جي زيارت وڃي ڪيو ۽ قبرستان ۾ وڃي توهان ختم درود پڙهندا ڪيو. سرور ڪائنات عليه السلام ائين به فرمائن ٿا، قبرستان مان لنگهو ته توهان چوندا ڪيو السلام عليڪم يا اهل القبور، او قبرن وارا توهان تي سلام هجي. اصحابن چيو يا رسول الله هو ته مڻ مٽيء جا هنن جي مٿان اچي ويا آهن قبر ۾ پيا آهن. سرڪار فرمائن ٿا توهان کي خبر ڪانهي اوهان السلام عليڪم چوندا هو قبر وارو توهان کي وعليڪم السلام چوندو آهي. پر اوهان ناهيو ٻڌندا، تنهنجي ڪري جيڪڏهن ويجهي ڪا قبر آ، ويجهو قبرستان آ، آساني سان ماڻهو پهچي ته ڀلي اتي وڃي ختم بخشي، پر جي گهر ۾ ئي قرآن پڙهي گهر ۾ بخشي ڇڏي ته به ثواب پهچي ويندو. الله تعاليٰ توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. جن دوستن سنت نه پڙهي آ سنت. محمد واله واصحابه وبارك وسلم عليه اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام اللهم امين وادخلنا دار السلام تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والاكرام اللهم امين سمعنا واطعنا.